عندها لافريك سي ان مارشي دو 3000 مليار دو دولار. هذه ما لازمش ننساوها. وحدوا البلدان الكل اللي راهم فيها عندنا تما كي طابت الافريقيا بعد اسمه تلقى واحد دي روس دي امريكان دي شينوا دي ترك لي زوروبيان كاين تما. وكاين دي بلدان كيما لو غابون مثلا كيما نيجيريا كيما ليثيوبي كيما لا كوت ديفوار كيما لو غابون باغ اكزومبل. واحد تيتر دانفورماسيون عنده ان بي بي produit intérieur brut تاعو il est équivalent à un pays comme le Portugal. Donc ce sont des pays à ne pas négliger, عندهم un pouvoir d'achat, عندهم une classe moyenne et supérieure اللي عندها الدراهم. Donc il y a des budgets assez importants et il y a beaucoup d'argent à se faire avec ces gens-là. بصح لازم نديروهم. Il faut qu'on borne nos contrats et il faut que l'État s'implique. لازم الحكومة تعاوننا في الحوايج هذو. نعم، إذا فهمنا من كلامك سي توفيق أنه حاليا الجزائر يعني غير مستعدة من أجل اقتحام السوق الإفريقية. C'est exactement ça. C'est-à-dire que le marché africain, c'est un marché qui est très porteur, mais il faut faire attention. نعم. Voilà. ما هي ربما الشروط؟ ما هي ربما الظروف والشروط؟ نعم، تفضل. Il va falloir impliquer ce qu'on appelle la diplomatie économique. Le rouleau compresseur algérien vient de démarrer concernant la diplomatie économique. Le ministère des Affaires étrangères, qu'est-ce qu'il a fait? Il a créé des antennes, un référent dans chaque ambassade. Dans chaque ambassade au niveau international. Et ça, c'est une bonne chose. La deuxième des choses, c'est qu'on commence à avoir des retours, puisque le numéro 2 de l'ambassade du Bahreïn قال لي بلي كان سوق كبير في ديسمبر 2021. انا بلعت فاسمو دونك انا كي جاتني المعلومه هذه رحت طلعتها مع الكابيني تاع الوزير تاع التجاره. قلت لهم كان معرض في ديسمبر 2021 وماذا بينا نحضروا فيه. قالوا لي دوك ندرسوا القضيه ونرجعوا لك. عندنا المشكل تاع لا لوجيستيك الخضره والفواكه ما نقدروش كيفاسمو. سي ان برودوي تري سونسيبل. Donc il y a un produit sensible, donc il faut qu'il y ait une bonne logistique. Quand la ligne Alger-Nouakchott, c'est une excellente chose, il faut l'encourager. Et الجيران تاعنا باش المغرب ولا تونس واش داروا عندهم طرق يهبطوا ديريكتومون للسنغال، يهبطوا لا كوت ديفوار، يهبطوا لقدا البلاد. هذه حنا ما لناش ولازم نستعملوا لا ترانساهاريان. عندنا les banques qui ne font pas leur travail parce que si on prend notre concurrent direct en matière d'exportation de fruits et légumes qui est le Maroc. عنده des antennes dans chaque pays. عنده تجاري وفا بنك راهي في كل البلاد اللي راهي تخدم فيها المغرب. فهمت؟ هذه حاجه الاولى. الحاجه الثانيه عندنا لي باتو لازم الحكومه شرات زوج بابر، حاجه مليحه، سي اون اكسيلونت شوز. بصح اون دوموند اسكون دي كونتينر ريفير. فهمت؟ دي كونتينر ريفريجيري باش نقدروا نحطوا الخضره الفواكه تاعنا وباش نقدروا نبعثوها لافريك. ولازمنا حاجه الواحد كي اوسي تري امبورطون سي كو سي كو الواحد كي نحكموا اون اناليز كي نعيروا واش داروا البلدان الاخرين حكموا داروا كيما نحكموا في فرنسا. باغ اكزومبل فرنسا هنا في الجزائر عندها لا شامبر دو كوميرس اي داندستري الجيرو فرونسيز. الالمان عندها ثاني كيف لا تركيا عندها كيف الامريكا ثاني عندها كيف كل بلاد عندها. وحنا هذه ما عندناش الفرصه هذه. حنا ماذا بينا نديروا واحد دي شامبر الجيرو سينيغاليز، الجيرو ايطاليان، الجيرو ماروكان، الجيرو اسبانيول، الجيرو تو سكون فو، الجيرو امريكان، باش نقدروا نشوفوا كي مثلا يجيني واحد امبورتاتور ازربيجاني ولا روس يروح يبعث ان ايميل لا شامبر الجيريان دو كوميرس اي داندستري اللي راهي في موسكو، يقول لهم كاسكو فزافي مثلا القرص ولا عندكم البطاطا ولا عندكم السلطه ولا عندكم اي برودوي طاك يبعثوا لهم وهما يحطوا nous mettent en relation avec cet importateur russe. Et c'est comme ça qu'on fait du business. C'est-à-dire que الواحد لازم نديروا ان ماياج درك، لازم نديروا تشبيكه الواحد كيفاش اسمو باش نقدروا نقدموا في كل البلدان.